أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هذا بيان للناس وهدى وموعظة للمتقين اچھا اچھا ٹھیک اتھ اصل بند ہی کر صبح اصل السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ تعالی وسلم وبارک علی عبدہ محمد وعلی آلہ وصحبہ وسلم وبعد تش از برنس اشرح لكم الدرس على المدرس بيج نمبر اچھا بہ چھس فوٹیس تھٹی فونس طیب اشرح لکم الدرس الان اشرح لکم الدرس الان فاسمعوا فاسنوا یعنی اشرح هذا الفعل المضارع وأين الفاعل تقديره أنا ضمير مستتر ضمير مستتر تقديره أنا أشرح لكم الدرس الدرس هو مفعول به الآن فهذا ظرف الزمان ظرف الزمان فاسمعوا فحرف العطف واسمعوا فعل الأمر للمخاطب مذكر الجمع فاسمعوا أنتم اسمعوا ولا تكتبوا واو حرف العطف هذا عطف نسق عطف نسق والنسق معناه إذا استخدمنا بكل اللي معناه وأور ولا تكتبوا هذا لا لام لا الناهي لا أن ناهية ولا تكتبوا شيئا تكتبوا يعني أنتم لا تكتبوا شيئا وأنا أشرح لا تكتبوا شيئا وأنا أشرح وهذه الواو أي واو هذه واو الحال يعني لا تكتب شيئا وحال كوني أشرح يعني عندما أنا أشرح أنتم لا تكتبوا شيئا يمساد بو وزاحت الشرح كرناش توي مسجد مسجد لكن كهين واو حال شوية تأتي الواو لمعان كثيرة تأتي الواو لمعان ما هو الأصل لمعاني لي معاني هذا أمس قد شرحنا معاني ما هو الاسم المنقوص والاسم المنقوص الذي هو آخره ياء اللازمة والكسرة ما قبله والكسرة ما قبله ف اسم المنقوص إذا كتبنا في بدايته ألف لام أل نكتب يا اللازمة التي في آخرها وإذا حذفنا ألف لام أل نحذف يا التي في آخرها يا اللازمة
إلا في حالة نصبه إلا في حالة نصبه أو عندما يكون هذا مضافا الاسم المنكوس أو عندما يكون محلى بألف لام هذه ثلاثة للاسم المنقوص المثبت فيه ألف لام ال فهناك للواو معان كثيرة كثيرة تأتي الواو لمعان كثيرة أو لمعان كثيرة طيب يا شباب ما هو الأصل؟ طيب إذا أنا أكتب هذا المعاني بالألف للمعاني فالأصل هو لي بلس المعاني طيب الكثيرة الكثيرة طيب الآن هذا لي وهذا المعاني اسم المنقوص مجرور بالكسرة المقدرة في ياء المحذوفة ايش سمجھے سامد کن کی ہند ہے سمجھے کی ہند ہے زور سو تم اس دن دون پلوائی میں دل چسالے تم دون مجھے پلوائی میں دون اسی پڑھنے سے خلاص گو یہ کیا چھو اسی لیمعانی چھو یہ کیا چھو انچاس اصل چھو نون آمد کرن حضب چھو لیمعانی مگر الال کر ختم یا کر ختم کثیرتن چھو مجرور پنی شکل مز یہ چھو انچاس پنی شکل مز نون دو زیر نین چھو اصلی پنی شکل مز مجرور کی ہیں یہ چھو یا عطا آمد حضب کرن الثانی القاضی الجانی المحامی الى آخری رچاس سب سمجھے ہو نز منہا العطف منها العطف فهذا العطف كدرسنا هناك العطف البيان وعطف النسق عطف النسق كدرسنا وبقي عندنا العطف البيان هذا سندرسه فيما بعد إن شاء الله وإلا نبذة قد أتينا ب أو للعطف البيان كذلك فنقول العطف هو خرج الزبير وحامد ما معنى خرج الزبير يعني زبير خرج وخرج حامد أصله المعنى وخرج حامد ولكن نقول يسكم خرج الزبير زبير تيش أور أتن كيش واو واو لطف فنقول واو حرف العطف حامد معطوف والزبير يعني زبير مرفوع حامد دون اچھو مرفو کیسے زبیرن چھو کربت اچھو کربت کیم حمدن سمجھاتا ہے زور سو درسنا اليوم السیرت وہ یہ ترس تھی اور معنی آشا سن واوس یہ تم بنوٹ ہے سن اعراب آمیت تی احسن تمی پتی احسن آمیت تیرا نعم وہ اتفیش کہت کرنا درسنا اليوم السيرة والفقه أين الفعل درس أين المفعول أين الفاعل نا هذا فعل الماضي اليوم هذا ظرف ظرف الزمان وهذا مفعول فيه مفعول فيه منصوب السيرة مفعول به والفقه هذا واو العطف والفقه معطوف والسيرة معطوف عليه معطوف عليه انظر يا شباب السيرة جاء منصوبا والفقه كذلك جاء منصوبا لماذا؟ لأنه معطوف هذا على الشكل معطوف معطوف عليه ما هو المعطوف عليه في هذه الجملة؟ السيرة السيرة وواو جاء حرف العطف
الاسم الذي جاء بعد العطف فهو يسمى معطوف. طيب طيب. أكلت وشربت. أكلت وشربت. نعم يعني أكلت أنا. أين الفاعل؟ تو. وشربت. نعم نفس العمل. والثاني منها القسم يعني واو القسم. فنقول والله ما رأيته. والله ما رأيته. فهذا الرجل هو يقسم بالله يقول والله. ما معنى والله؟ الله كي قسم. أين الحرف الجار؟ واو. وأين المجرور؟ الله. طيب والله الله كي قسم. واو القسم من حروف الجر وهذا من الحروف الجر. وش حروف الجر؟ مز أخ حرف قو قو سيدن بأك إيد أشي بد ميت آم بتن الحروف الجر ما هي؟ على إلى لي بي عن في من منذ ما عدا ما خلا تلا انجل ما عدا بني ايش بدكي ما عدا بني سبيات ما عدا حرف الجر وكذلك منذ حرف الجر وهذا اليوم واو وبي قسم بالله تالله تا كذلك قسم بي الله تا الله و الله والله وبالله وتالله ترن ويش سكن قسم كثر استعمال كره اس پر اس بیزیر بھی اتبر جو تیزبر تاقلی سنم. ومن حل حال والقسم الثالث للواو هي يعني هذه الواو تسمى واو الحال. نحو ما معنى نحو؟ مثال أتيت النبي صلى الله عليه وسلم. أتيت أين الفاعل؟ تو. وهذا من يقول؟ جابر رضي الله تعالى عنه الذي قد سبق لنا أن عن جابر رضي الله تعالى عنه قال أتيت النبي صلى الله عليه وسلم وهو في المسجد. نعم وهو في المسجد يعني أتيت النبي وهو في المسجد ليس معنا في هذه الجملة مطلب میں نبی کے پاس آگیا اور وہ مسجد میں تھا. نعم وهو في المسجد يعني جب میں نبی کے پاس آیا اس وقت نبی کی حالت تھی کہ وہ مسجد میں تھی. یعنی I means یعنی I means یعنی حال کونی ہی یعنی اس کے بننے کی حالت تھی پھر مسجد مسجد میں حدا ہی من ہناک حال کونی ہی حدا ہی من محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ای حال کونی ہی فی المسجد ہے. یعنی یمساد میں نبی پاک صلی اللہ علیہ وسلم وہ اشتمساد اس تین حالت تم کہتے اشتمساد مسجد میں تقول رأیت الحسن وهو يخرج من المقصف. بسم اللہ این الفعل رأى این الفاعل تو ليس انا تو هناك هذا ضمیر متصل مرفوع ضمير متصل مرفوع. رأيت الحسن وأين المفعول به؟ ما هو الحسن؟ مفعول به منصوب وهو هذا واو حرف الحلف حرف واو الحال هو يخرج من المخسف يعني حال كونه حال كونه خروجا من المقصف يعني كان هو يخرج من المقصف يعني مثلا سوشت مثلا توسي كافتيريا منز نيرن سمجھو دي هز. نعم اي حال خروجه منه يعني من المقصف اي حال خروجه اس کے نکلنے کی حالت اس کے خروج کی حالت تھی جب میں نے اس کو دیکھا. وَإِلَيْكُمْ أَمْثِلَةً أُخْرَى وَإِلَيْكُمْ
نعم اسی والے یہ لیکن چاہتاں شمر رحمد بیان کرنا وَإِلَيْكَ مَعْنَاهُ خُذ وَإِلَيْكُمَا خُذَا وَإِلَيْكُمْ خُذُو وَإِلَيْكِ خُذِي وَإِلَيْكُمَا خُذَا وَإِلَيْكُنَّ خُذْنَا طيب یعنی ریٹیو باقی مثال مات ابی وانا صغیر یعنی مات ابی میرا باپ مر گیا میری حالت یہ تھی کہ میں چھوٹا تھا یعنی اس حالت میں کہ میں چھوٹا تھا یہ کس واو چھتا ہے ہادہی ہی الواو الحال یعنی اس کے لئے میں نے مول سن مرنے اللہ مدیا کنڈیشن بیان کی ہم ساتھ میون مول موت تم ساتھ اس میں حالت کی بسم اللہ کھٹ مثلا دخلت المسجد والامام يركع نعم دخلت المسجد والامام يركع نعم يعني كان حال الامام في حينئذ انه كان في الرفع في الركوع عند معنى دخلت المسجد يعني مساد مسجد تاوس تمسات امام ركوع كان كو حالت كيس تمسات نعم اس پر بعض اوقات چون کہ ساتھ زبتے ہوئے بیمار ہیں ساوس سب سب چار زوج جوان دخلت المريض وهو ينزع روحه سوس مثال روح پنون دیوان چرا بنا دجت بده من جاوس سوس بچار دس حالت اسیت پڑ هذا هو نعم حال لا تاكل هذا لام الناهيه لا تاكل يعني انت لا تاكل متقى وانت شبعان وانت شبعان اس حالت میں کہ تو سیر ہو تو بھرا ہوا ہو مطلب تو نے پیٹ بھر کر کھایا ہو شبعت شبع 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 شبعنا شبعت شبعتما شبعتم شبعت شبعتما شبعتن شبعت شبعنا نعم يشبع يشبعان يشبعون تشبع تشبعان يشبعنا تشبع تشبعان تشبعون تشبعين تشبعان تشبعنا اشبع نشبع طيب وشبعان هذه صفه وكذلك ممنوع من الصرف على وزن فعلان على وزن فعلان طيب ما هي صفة للمؤنث لهذا شبعا شبعا شين باء عين ياء وهذه يعني اسم المقصور الاسم المقصور نعم لعلكم فهمتم ما معنى لعلكم فهمتم امید ہے نعم هذا ترجی هناك هذا ترجی وليس اشفاق مطلب لعلہ سے زمانہ ترجی تھی تو اشفاق دیا اتن کیا چھو اتن چھو خوف مراد کیا اتن چھو امید ہے نعم امید ہے کہ آپ لوگ نے سمجھا حات الان مثالا دے دو مثال لواو العطفی یا ایوب اے ایوب واو العطف کی مثال دے دو ونچو ایوب و ایوب نقول ایوب او ایوب یلا یہ بنات ایوب لماذا علق مزمل هل نقول ایوب او ایوب ایوب لماذا اسم اعجمی او غیر عربی نقول اسم غیر منصرف ممنوع من الصرف هذا طيب يقول أيوب ذهبت إلى السوق واشتريت أشياء يقول أيوب ذهبت أين الفعل ذهب ذهب هذا فعل الماضي مبني على الفتحة لا محل له في الإعراب لا محل له في الإعراب والتو هناك فاعل ضمير المتصل أو منفصل هذا شباب هذا ضمير متصل وهو ضمير رفع ضمير رفع هناك أي نعم إلى السوق إلى حرف الجر والسوق مجرور أليس كذلك بلى و
هذا واو العطف ومعناه في لغة الأردية أور. نعم. طيب واشتريت هذا معتوف على ماذا؟ أين المعتوف؟ واشتريت. وأين المعتوف إليه؟ ذهبت. وإذن معناه أن الواو العطف يكون للإسم ويكون للفعل كذلك. فهمت يا شباب؟ يعني عطف ومعتوف، الواو العطف نستخدم، ما معنى نستخدم؟ يعني نستعمل للإسم وكذلك للفعل. طيب لا أصل شنو مراد أجن فعل تو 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 مطلب شو فاعل سيكتر مطلب كم كات بجيكو مز ذهبت يعني ذهبت واشتريت میں گیا اور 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 میں نے خریدا استعمال کرن فعل خاطر تھی واو العطف اور اسمن خاطر تھی واو العطف ٹھیک چھس نعم لبس بھی ادن جتو اسم الفاعل ادن جتو اسم الفاعل مگر اس نے کیا معطوب ذهبت ذهبت اشتريت نعم واشتريت اشياء لماذا نقول أشياء؟ لماذا ما نقول أشياء؟ ممنوع من الصرف. كيف هذا ممنوع من الصرف؟ على وزن أفعي لا أو أصله أشياء أو أشياء أو مثل أطبباء فنقول بدل من أطبباء أطباء وهكذا أشياء أشياء أو فنقول بدل من أشياء أشياء. طيب فهذا ممنوع على وزن أفعي لا أو أي نعم. فيقول المدرس أحسنت. ما معنى أحسنت؟ أحسن إحسان، هذا مصدره إحسان وفعله على وزن أفعل. هذا قد درسنا سابقا من ثلاثي مزيد، هذا من ثلاثي مزيد فيه بحرف بحرف واحد يعني أتمسكت إضافة حرف أمي كرنا. كم حروفا إذن فيه؟ كم حرفا فيه؟ أربعة. أحسن. طيب يا شباب المصدر الذي يكون على الوزن إفعال مثل إسلام إحسان إدراك إقرار إجبار أليس كذلك؟ إنذار إدخال إخراج مثل هذه فيعطي فعل الماضي على وزن أفعل أسلم أحسن أخرج أدخل أليس كذلك يا شباب؟ أي نعم. أحسنت وهذا الفعل قد كتبنا نحن أليس كذلك؟ يفعل جاي لكم تسكين ها؟ كوريو كوريو كيا؟ لكي فيل كان كلام في جيبي ما ادري انا وضعتها كلام كلام روم. طيب بسم الله الرحمن الرحيم هذا قد درسنا سابقا. طيب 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 نقول افعال ماذا نقول؟ ما هو الإفعال؟ إيش مصدر؟ كأشي؟ إيش نعم بروتي برد إيش؟ وش أشي برد ناز؟ الثلاثي
اسے جو بورڈ قلم تھی نا الفعل الثلاثي المزيد فيه کیا کو معنی کوڑو کیا کو معنی حضور ثلاثي فعل مگر مزید مطلب اس میں چھ زیادتی گمت مگر مین کیا چھو بیسک کیا چھو ترے مگر وین چھو مزید فيه فلال چیز رات کو نا بیان مزید فيه بی حرف واحد کتو حرف سوچ اس پڑھن فلال علاوہ گو تیل گس گسن اسن طيب لہو ثلاثة ابواب کس باب شیت کت چھ ترے باب ثلاثی مزید فیس چھ تریو حرف سوچ یعنی اس اکی حرف سوچ علاوہ گسن تا چھ تری وز تری اس باب یو تے سمجھ تھی نظر بول تے قلم پتھر مصدر اتر لکھ مچ ایسی کن ہاں مادی ہاں المضارع فاعل طيب مفعول الامر ٹھیک چھ الامر کیا چھ امر یت لکھو سارے لکھو اس تیل گوی یتھ تھون طيب ترز کوڑی ونی جلد جلدی ارشاد صوب ہمیشہ تھون یاد یس تی اسم اسم چھ مصدر آسن مصدر اسم آسن ہمیشہ ساز علا وزنی الحمد للہ یهدیکم اللہ یصلح بالکم افعال قلم تھی پتھر سری کت وقت پہ اس ہمیں سب تھی اتن بورڈ ات پہ تھی بورڈ ون اتھی رسن تھی یہ پر بیمت یہ پر بیمت تھی بنو تھی سنت اکی اکی پنی جائے رٹین یہ پر تھی جگہ اصل پر اتھی افعال یہ کیا تھی یاد کرو اچھا اتنی کرن اس اچھا تم تو گوٹ یاد اسلام ٹھیک ہے برابر اس وزنس پہ اچھ ماضی بنن علا وزنی افعلا وچو سوچو تنس فکر فیل کس لفظ چھ پن اس مس کتن چھ اضافہ شنا گوڈن تک بول اضافہ گو سو تر فکر تھز گبر قلم پدر سو تر اس ونے سی اگر ہس اس ثلاثی مزید اس مس اضافہ ایک حرف ختم کر ہو سو گو شیتن حمزہ تت کیا دراو تیل فعلا مطلب فعلا دراو نا پن لفظ یہ پتہ خود پن کا نت کا حروف چھ ایمے سی یفعل ٹھیک چھ مثال کے طور پر یتن کیا گوتے رہے اسلم اسے نے اسلام قبول کیا بورس کو تیل یس لیمو اس الفائل کیا بنیس تیل بھائی نا مفعلون ٹھیک چھ مثال مسلمون مفعلون پنس مفعول به کیا بنی مفعول به مفعلون مثال مسلمون طيب الامر کیا بنس اچھن ہو بنے کیا اچھن اف ایل کیا بنی اسلم اف ایل اچھنا مگر یہ چیز زبر یہ تن یہ چیز کیا تو اسلم اسلم یسلم کوڑا بنجز اسلم یسلم مسلمون اسلم اور یہ حمزہ
اصلی اسلم اینڈ اس کے بھائی مجزوم. طیب ہاں اسلام قبول کر نہ سلام اسلام اسلام تیل ایسے تیل سلام لکھیت. طیب اچھا اگر یہ الف ساٹھ اتیا نہیں سلیم وہ ایک سلامت رہا وہ ایک سلامت رہا. طیب اس لیے کبوت ایسے برو ہوتی کیا گو تیل کڈن کڈن سے نیبر ہے کڈن سے نیبر اخرج ہو نکال اس کو بیا گو اخرج نیر پانی نیبر کس ون خاراجا وچھو یت من آسان ادخالس من یہ پانے یہ کم کر یتھ بیاہ نیبر امس کم کرنس ٹھیک مثال کے طور پر الطالب دخل فی المسجد طالب علم مسجد میں داخل ہوا بیاں گو طالب علم چھ اس مسجد امس ماسٹر کھکڑی ثان تھپ کر ثان رت بکواس کر ادخل المدرس الطالب سمجھ آؤ تھی خرج الطالب من المدرسة زور زور سمجھ آؤ تھی حرام ہے رات سہر نہیں آؤ سمجھ خرج الطالب من المسجد طالب علم مسجد سے نکلا طالب علم نیرن مان نیرن مطلب مدرس من دس بدل نیرے یا آفس من چھنے نیرنی کسا چھنے کہا نوگر لگا ناس بھی نیرنی مسافر آؤ یہ چھنے چالنی ہے ناس جہاز کیا ہے نیرت ماب تھا بس یہ جہاز سجد کیا سجد کیا سجد کیا سجد ثم اخرج اخرج الرجل الفقیر آدمی نے فقیر کو نکالا بیا کو خرج الفقیر فقیر نکلا خرج خرج المدرس کیا کو مانا مدرس نکلا وہ تو درا پانی بیا کو اخرج المدرس یہ تو میں سوری دی لکھوں مفعول انہیں کمس پر چکم کمس اخرج المدرس الطالب مدرس نے طالب کو نکالا سمجھاتے ہیں حرام راج کوڑا سمجھاتے. طیب ادخال بناو تے سمجھے اخر ادخلا کیا گو دخلا کیا گو دخلا داخل ہوا بیا گو ادخلا اس نے داخل کیا. مثال کے طور پر قلم چھ یہ گژھ زوئی پانے داخل چندس مس گیا ما گژھ گژھ قلم پانے چند مس داخل زو سب گژھ طالب علم گژھ پانے داخل گژھ ادھ کیا گژھ چھس نا قلم مس گژھ پانے داخل تو ونو دخل طالب کا ونو تم دخل القلم فی الجیب قلم جیب میں داخل ہوا ان یہ کس پر چھ ممکن قلم وہ پانے تے گژھ جیب داخل یہ غلط جملہ اس ونو دخل دخل القلم فی الجیب مطلب عقل چھ انس مول صاحب قلم کس پر گژھ پانے داخل جیب یہ چھ پکن اتھ کیا ونس ادخل القلم ادخل المدرس القلم مدرس نے قلم کو داخل کیا مدرس نے سمجھاؤ تے اچھا سو کوڑا سمجھاؤ تے ادخل المدرس القلم فی الجیب ادخل سمجھاؤ تے سمجھاؤ کن نا یہ سمجھو تلا صدا وے سیگ پڑی اتن اسلم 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 تو یہ مسلمون دونوں ونو مسلمانی مسلمون مسلمتون مسلمتانی مسلماتون مسلمون مسلمانی مسلمون مسلمون مسلمتون مسلمتانی مسلماتون آو تے سمجھ جائے یہ مطلب مفعول بناو مثال ہے پدما بنی مسلماتون یہ مطلب گرامٹیکلی کوئی ہتھ ہیکر کرے نہ طيب اسلم اسلم ہاں اسلمو اسلمی اسلما اسلمنا لیسلم لیسلما لیسلمو لتسلم لتسلما لیسلمنا اسلم اسلما اسلمو اسلمی اسلما اسلمنا لاسلم لنس لاسلم لنسلم سمجھوا کن کیا وہ سمجھ کوڑو
چھنا پہلے مضارع یسلمو تلاش کر ماضی یہ لکھا ہوا صدا ہوئے پھر صدا ہوئے پھر لکھا ہوا مشی باسا چوچ نے کہا رہی تھی وہاں کیا کہتے پہلے امر کوڑو یہ چھنا غائب لی یسلم لی یسلم لی یسلمو لی تسلم لی تسلم لی یسلم نا وانی سیتی مقشہ سن حاضر تسلیمو تات کیا یہ تسلیم ہے تات چھنا کیا ہشتو میں دنیا اسلیم یہ شمی یہ جن ماضی ہے کرن کشپنڈا یہ تن چیزی یہ تن چھتا سمجھن وچو یہ چھ گلتی سن پھر یہ تن پھیل ختمی کرن کم مجھو یہ چھنا اس باسن کشپنڈ یہ شو شاید یہ مکی وزنس پہتن حالا یہ کیت بوستو تیتن ہم اتھاؤنا یہ اس یہ تن پھیلے مر سیت پی خطر تھاؤنا تا اسے سمجھو یہ تن کیا ہی نتا لی یسلیم لی یسلیمو الی آخری اخرج اخرج پہلے ماضی تو مضارع کرتے تائیں پھیلان تاکہ سب تھوڑا پرابلم ان چھن پہلے امر جاد اخرج او دس من کوڑو کیا کہ احسن ہے احسان کیا کہ اس کوڑ مان ماضی میں شباش احسن اس ایک نے اچھا کیا ہی ویل ڈن احسن احسنو احسنت احسنتا احسن احسنت احسنتما احسنتم احسنتی احسنتما احسنتن احسنتو احسن فعل امر کیا بنیس یعنی فعل اسم الفاعل کیا بنیس محسن طيب يحسن مزارع يحسن يحسنان يحسنون تحسن توسنان يحسن تحسن توسنان تحسنون تحسنين تحسنان تحسن احسن نحسن سمجھو تھے محسنون محسنون احسن اچھا کر سمجھو تھے کن ماضی مزارع او کم کم از کم سمجھتے ہو ایک تو امر کو پاتی چھ امر کرن خراب مجھوا چھ کم کیا یو ال پڑھنا اس مجھوا مجھول پڑھے نا یوخ آلو سوچو مزا سوچو سلاسی مجرد مجرد اس کہتے ہیں یہ چھتے دیتے ہیں کہتے ہیں یوسلامو خواد کیا کہتے ہیں اسلاما اسلاما سوچو یہ چھنا معروف اس میں چھو پہلی معروف یاد کیا بین مجھول اسلاما یاد بینی یوسلامو اسلاما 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 فعیلا وزن سوچو سلاسی مجرد ہے طیب اس پر مزاری شدت آسن سوچو یفعلو تچی زبنیت پر بے چھو سلاسی مزید پھی چھنو ٹھیک سمجھ آوات ہے کوڑے انہا سلاسی مجرد آسن سو طیب یہ سن گیا کلیر چھنو پہت میرے بیان کرو بات تھے یہ ہم تیر گھڑ بڑس مزید تھے یہ ہم تیر یاد تچو بھائل پریشنی کسنی مو سے یہ سن چھو ٹھیک اسلام یسلیمو ادخلا یدخلو اخرج وین ما چیز صدا ویل اخنی ضرورت احسن یحسنو بلی سطور بی اصل شوی اشنا ولن ایمان کوڑو شنا ولن افعال ایمان شو اصل مراد اصل ایمان کیا شو اصل ایمان مگر سگو گو پدو کے کراز آمان آیت کیا کر آمان اشو اصلی مراد ایمان اصل ٹھیک چھا ایمان چنا اللہ وزی اسلم ہے پہت کیا کہتے ہیں یو اس پہتے ہیں یو ایمینو دو بکتا اس گردہ چھوٹ رو یو ایمینو یو کلیر گو تھے یو ایمینو یو ایمینانی یو ایمینو نا تو ایمینو تو ایمینانی یو ایمین نا تو ایمینو تو الہ آخری سمجھ آواتے بدل آنس بلکل اقرار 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 سوی گو رو پہت اقرار سوی کیا بین پہت اقرار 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 سوی کیا اصلی اصل تسنا رات را مدعب بنن اقرار اقرار کلیر گو تھے بے مجھ کوڑے یہ ممز کا آواز اس پر تھے کال لفظ چھو تھے یہ وزن اس پر پانس ایرافون ایرافون شباش ادغامون ایرافون جو بنو تشکر ایرافون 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 ادغامون ادغام یدگیمو مدگیمون چھنا ادغام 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 اسے نے مدگم کیا آو دے سمجھے طیب بک دو بون کنوئی نے احسن تا یہ لکھوا لکھو اس پھوٹ ہونے دے دل جوز
اظلام ظلم کروں کس پہ ظلم نہیں اظلم یظلم اظہار اظہر یظہر اظہار اظہار کروں کا چیز اظہار اخفاء نون ایت پڑی سری بنن اظہار کیا کہتے ہیں اظہر کرو یوز ہیرو سمجھاؤ تے نام طیب پہلے تو بول کون ایمان اس اصلی ایمانا مگر پتہ کیا سی گو کھڑا آمنا نام ماشاء اللہ آؤ نا تو تم برو کرو نا ان شاء اللہ گوڈ اچھا منڈے تو شاید لاسٹ ڈے نا کشر پہ دھول کھائی بوموار ماس روز روزر شاید نا تیلی تمہیں تو ڈسائڈ کرنا چلا چندروار دھوئی پاتر شوٹ کیا گھر ٹھیک ویسے اس ٹائم میں ٹھیک ات کیا پریشانی صاحب مشتاق صاحب وتری گاؤں اچھا تو ہی کر چلو چلو افعل اکرم انزل اکرام تشیت آسان چھنا سن اکرم یکرم مکرم مکرم اکرام کنے وجہ اکرم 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 اکرمت اکرمتا او دے سمجھ جل جلدی مقدم ونی تے پڑھتی ہاں ناس کیا تیر گو تجھے پتہ کلاس میں لوگ سیٹ شروع کرو تو اس مگر سلیبا آواز آئی ماشاء اللہ جزاک اللہ خیر تو چھو تو اس کے بعد کلاس میں سٹارٹ ساٹھ ست مطلب وہ دونوں اٹھ تو یہ دنیا ٹھیک تو یہ دنیا ٹھہو ہاں چلو یہ مکلے یہ گھستا یہ طیب کوڑو تو چھو ٹھیک پٹھ اوڑے تو چھو یسان نہیں احسنت کوڑو یعنی کیا کو بنا احسنت یعنی یو ویل ڈن تو نے اچھا کیا مطلب بہت اچھا ہاتھی روب سو پڑھ ہاتھی مثالن ہاتھی لے آؤ مثالن مفول بھی چھنا مثال تو پر چھو منصوب لی واو القسمی یا معاویا واو القسم اچھو ایت ایم پت مازے لا واللہ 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 کوئی پڑھن غلط یہ چھا واللہ یہ چھا واو العطف کن واو القسم یہ چھنا مجرور بناو یہ چھنا حرف جار واللہ ما غبت قط بالکل ہی میں کبھی ایبسنٹ نہیں رہا اللہ کی قسم واو القسم المدرس احسنت ہات مثال لواو الحالیہ فیصل تم کیا وہ دخلت المسجد والامام يخطب خطب اس ایک نے خطبہ دیا يخطب خطبہ دیتا ہے اصل چھ اسنی خاطب طيب احسنت تو نے اچھا کیا ہاتھی مثال آخر یا یونس سمجھاؤ کرو پھر ورو ہاتھی مثال آخر یا یونس طلبت العلم طلبت میں نے علم کو مطلب طلب کیا مطلب انسان علم پر العلم وانا کبیر اس حالت میں کہ میں بڑا تھا مطلب بڑے پڑھ میں علم بڑے لوگ میں علم پڑھ سمجھاؤ یہ کو سواؤ چھو
یہ پڑھ تو آیت کریمہ آیت یہ مزہ ہو انشاءاللہ. احسنت یا عبید اللہ. لماذا عبید اللہ؟ اصل چر تو بنے تو پنن وزن عبداللہ یا عبداللہ عبدس بنی عبید اے چھوٹے بندے. یا عبید اللہ اتريد ان تنام لا اذكر ايه فيها واو للحال اذكر ايه اخ ايتا کرتے ذکر یاد پاؤ شاید فيه واو الحال اس واو الحال اس